гузоришҳои таҳлилӣ, гуногунии афкор, қаҳрамонҳо ва шаҳрикоршиносон. Иттилои воқеӣ ва муҳтамад дар барномаи дар маркази таваҷҷӯҳ. Салом алейкум, Фарзонаи Абдулқайс ҳастам бо шумо. Барномаи мазкур бо дастгирии институти никоси ҷамъ ва сулҳи Бритониё омода шудааст. Давоми чанд дақиқае ки дар ихтиёр дорем, дар бораи муҳимтарин масъалаи рӯз суҳбат хоҳем кард. марги сарбозон дар қисмҳои ҳарбии вазорати мудофиа ва нирӯҳои марзбунии тоҷикистон боиси нигаронии бештари коршиносон шудааст. Танҳо дар ним сол дар кишвар панҷ ҳолати марги сарбозон дар натиҷаи ба қавле дедавшина ба қайд гирифта шудааст. Аммо мақомоти расмии кишвар хабаре аз атукуби ҳамхизматчиён ба ҳалокат расидани сарбозонро таъид намекунад. Нилуфари Карим ин мавзӯъро пайгирӣ намуд. Нурали Ҳайдаров, сокини 20 солаи ноҳияи шаҳри Туз, 1.5 сол дар қисми 2803 нерӯҳои марзбонии Тоҷикистон дар Ишкошим хизмат кард. Ҷасади беҷони ӯро 1 августи соли ҷорӣ ба хонаводааш супориданд. Волидони Нурали иддао доранд, ки писарашон дар пай як зарбаи тир аз пешонияш ҷон додааст ва барои аз хок берун кардан ва гузаронидани ташхиси комил ризояти худро доданд. Дар баёнияи расми сараёсати нерӯҳои марзбонии Кумитаи давлати амнияти миллии Тоҷикистон чунин омадааст. Ҳайати гурӯҳ аз кормандони прокуратураи ҳарбӣ, прокуратураи ҳарбӣ гарнизони Хатлон, прокуратураи ноҳияи шаҳри Туз, намояндагони ҳукумати маҳаллӣ ва мутахассисони беморхонаи ноҳиявии шаҳри Туз иборат буда, пас аз гузаронидани чорабиниҳои тадқиқотӣ ва санҷишӣ ва чунин хулоса омаданд, ки сарбози қатори Ҳайдаров Нурали дар натиҷаи ғарқ шудан дар об ҳалок гардидааст. Дар баёнияи сараёсати қушунҳои сарҳадӣ Кумитаи давлати амнияти миллӣ омадааст, Нурали Ҳайдаров рӯзи 22 июли соли равон дар вақти адои хизмат бе ягон сабаби узурнок бо яроқи оташфишон ҷои хизмат хутсарона тарк намуда ба самти номаълум ғайб мезанад. Вале Мирзоали Ҳайдаров, падари Нурали, мегӯяд, ки ба ӯ ҷасади нафари дигарро нишон доданд. Дар ҷасаде, ки аз хок берун оварда шуд ва мавриди ташхис қарор гирифт, ӯ натавонист нишонаҳои писарашро пайдо кунад. Дохтар гуд, дидаш тир хурдагӣ набуд. Ваъд гуфт, ки да об уфтодагӣ нест, ҳамуз ҷасада чо кардан дар ӯ шудан, гуфт, лёхкиш тоза ай, об гирифтагӣ нест. Ҳолата каши росташ дост, ӯ нест, аз сухтагӣ пош буд, ӯш нест, нишонҳои мо нестам. در همین حال حامی حقوق دلربا صمدوا میگوید که از آغاز سال 2015 آنها 6 حادثه لتکوب سربازان را در صف نیروهای مسلح تاجیکستان ثبت کردند که از این 4 حالتش به مرگ انجامیده است. به قول او این سربازان هم در صف نیروهای مسلح وزارت مدافع و هم قشونهای سرحدی بودند. البته مقامات های درخواست نسبت به اون شهروندانی که این جنایت ها را صادر کردند چارهو میاندیشند آنها را به جایگاه جنایتی میکشند. نسبتی پیشگیری ای همین حالت رو نسبتی سبب های روی دادن این جنایت ها با شکل شخصی من و انالیز های و فعالیت دفتراتی ما به نظر می رسد که همین شهرهای پیشگیری نقدر نقد برای مانده نشده استادن و برای همین هم در طول 6 ماهی 7 ماهی سال 2015 چنین حادثه روی داده شده است. کارشناسی تاجی گروستم گلوف میگوید که برای از بین بردن شکنجه سربازان یا خود دیدفشینه پیش از همه خدمت حربی باید به خدمت کسبی تبدیل داده شود. این یکی از راه‌های بهترین میباشد چون که تجربه جهانی نشان داده است وقتی که انسان همچنین کارفرما کافیه به این چیز مناسبت میکند علاقه مصیبت های بین ایرانی که حالا عین هم موجود است از بین میرود. از جهت دیگر ده ها مراتب زیران خطا نمیتونیم پیشنهاد شده بود به حکومت جمهوری تاجیکستان اما از سبب گویا که نبودن مبلغ روش نکردن اقتصادیات امکانه ندارد پس در این حالت بهترین نشاند که حتی در حالت موجود بودن خدمت دعوتی نیز از بین بردن دیدفشینه در حقیقت امکانیت دارد پیش از همه این باروی کم کردن مهلت خدمت برای تمام خدمتچیان حربی از روی دعوت دعوتشونده تو یک سال و کم کردنی اینچنین مقداری دعوت هم تو یک مراتبه در یک سال یعنی چنین کردن لازم است که عموماً خدمتچی گویم مهلت خدمتش کلان شده است یعنی چیزی که به زبان گویم که طرفدوریشی و ملادوی نباشد. فریدون محمدعلیев سردار خدمات مطبوعاتی وزارت مدافع تاجیکستان میگوید با وجود پنج شدن خبرهای زید و نقیض درباره مرگ سربازان لاتوکوب و دیدفشینه آنها از سوی کهنه سربازان کمتر شده است. او میگوید در بعضی از قسمهای نظامی توربینهای نظارتی نیز نصب شدند و این امکان میدهد هرچی بیشتر از ضرب و لاتی سربازان جلوه گیری شود. یکدیگر نفهمی و لاتوکوب سربازان
جوانان نتیجه تربیه نادرست گرفتن آنها در خانواده‌شان میباشد. میگوید سردار خدمات مطبوعاتی وزارت مدافع. زمینه تربیه خودی همون اویلوی همون شهروند است یا خود سرباز است. وقتی که شهروند گوییم که در یک اویله نمونایی باشد یا عموما سطح زندگی اویله اونا چگونه است، همون گونه او رشد میکند، تربیه مییابد. وظیفه دیگری تعلیم و تربیه شهروندان و من این مکتب های میانه است و خود جامعه است که او چگونه مثلا در جامعه رشد میکند و در مکتب اونه چگونه تحصیل میکند. خود ببینید که پسری که با قوای مسلح شهروندی جنسی مرد من در نظر دارم، وقتی که به صف قوای مسلح دعوت میشود از 18 تا 27 سال است، یعنی علاقه او زمینه خوبی تربیه رو گرفته است. وظیفه قوای مسلح، وظیفه وزارت مدافع در برابر تعلیم و تربیه همین جوان عسکران همزمان آموزاندن درس متانت و مردانگی و سنجش‌های وزنی حربی است که از اونها ما محافظ وطن آماده میکنیم. جای پوشیده نیست که مثلا بعضی از حالت‌هایی که رخ میدهند برای پیشگیری از رفتارهای غیر آیین‌نامه‌ای در قسم‌های نظامی تمامی تدبیرها علاقه اندیشیده شدند. اگر ببینید در جامعه امروز مثلا چقدر جنایت میشود و در قسم‌های نظامی که با کلان حتی 1% هم نمیبرد. برای همین عامل های پیشگیری از سطح صادرشوی جنایتکاری این پیش از همه از خود مسئولین وزارت مدافع جمهوری تاجیکستان تمام تدبیرها را وابسته به آن میبرند، زیر نظارت گرفتن جریان تعلیمات روزمره خدمتچیان حربی کامیره های مشاهدهوی در تمام قسم نظامی امروز نصب کرده شده است. به غیر این پوچته های انونیمی وزیر مدافع در تمام قسم نظامی هستند که سرباز بدون نوشتن نام و نسب خود میتواند اوید وضعیتی که در قسم نظامی است در پشت وزیر مدافع پرتوید. تلفن های باوری وزیر مدافع در قسم نظامی هستند. سایت وزیر مدافع است که به واسطه خود وزیر مدافع همون سایت خود میکشوید، میبیند عرض شکایت هم شهروندان و هم سربازان را. چونین به نظر می رسد که فشار و خشونت به یک سیستم در قواهای مسلح کشور مبدل گشته است. در تاجیکستان هرچی بیشتر خبری مرگ سربازان و لاتوکوبی آنها رسانه‌ای می شود. در گذشته حادثه لاتوکوب و در پی آن از پایروان ماندن شهبال میرزایف سرباز نیروهای مرزبانی تاجیکستان در مطبوعات سر و صدای زیاد بپا کرده بود. هرچند دادگاه نظامی گارنیزونی شهر دوشنبه قرار کرد که سرایست خشونت‌های سرحدی کمیته دولتی امنیت ملی به خانواده شهبال میرزایف 117000 سامانی جبرانی ضرر مادی و معنوی پرداخت کند، ولی دادگاهی عالی آن قرار را رد نموده است. نومانجان میرزایف پدری شهبال چنین میگوید: خوشمون سرحدی ما وعده دیشوکه باید شهبال رو نشین میشه دوام میزازه تو زمانی که قرار دار همون رو بکار کرد. اگر خدا خواهد برای بیناخاخی به مبرده بگیم، اگر تونیم رژیم به مقاطمان میرسونیم سخته که شهبال سرباز نیست میتونیم در کار بود پستشون های سرحدی به خبر هم گیرسه گیرم. سالی جوری بغیر از نورالی حیدرف جسد 4 سربازی دیگر فردوس رحمتوف، عبدالوهاب قیوموف، پرویز دوسماتوف و اعظم عبیدالله به خانواده‌شان سپاریده شد. همه این جوان مردان در نتیجه مناسبت های غیر آیین‌نامه‌ای یاد دفشین در قسم های نظامی کشته شدند. مقامات به والدین این سربازان به هلاک رسیده گفتند که مرگ فرزند آنها را جدا به تحقیق گرفتند، اما تا کنون نتیجه تحقیقات معلوم نیست. مناسبت شهروندان به قواهای مسلح تاجیک به کلی غیر یافت. سری چند وقت پیدا شدن نوارهای ویدیویی لاتوکوبی سربازان از سوی همخدمتان سابقه‌تورشان و یا مرگ بعضی از سربازان در محل خدمت باوری به این نهاد را کاسته میکند. جوانان از خدمت حربی خود را کنار گرفته یا در پشت دانشگاه‌ها پناه میشوند یا با مهاجرت کاری به روسیه میروند. نیلوفر کریموفه، دوشنبه. سامیانی گرامی، این بود آن همه چیزی که میخواستیم امروز برایتان رسانیم. امیدواریم این وقت بیهوده نگذشت. برنامه مذکور با دستگیری اینستیتوت نیکوسی جنگ و صلح بریتانیا آماده شده است. با شما بودم من، فرزانه عبدالقیس. گزارش و دیگر مواد خواندنی ما را شما می توانید در صفحه اینترنتی www.iwpr.net و www.kabar.asia و اینچنین صفحه ما در فیسبوک IWPR تاجیکستان دسترس نمایید. خیر، و می خواهیم در همین وقت روی همین موج و باز هم با شما درباره مهمترین مسائل روز صحبت خواهیم کرد.